अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। नाजरीन, आज हम पढ़ेंगे सूरतुल इंशिराह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। सूरतुल इंशिराह मक्किय्यह। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। हमज़ा ज़बर आ, लाम मीम ज़बर लाम, अलम, नून शीन ज़बर नश, राहा ज़बर रह, अलम नशरह, لام زبر لا، كاف زبر كا، ألم نشرح لك. صاد دال زبر صاد، را زبر را، كاف زبر كا، صاد راك. ألم نشرح لك صدرك. وقف کی حالت میں ألم نشرح لك صدرك. واو زبر وا، واو زبر وا، واوا، ضاد عين زبر ضاع، واوا ضاع، نون ألف زبرنا، واوا ضاعنا. عين نون زبر عن، كاف زبر كا، عنك. واو زازر ويز، را زبر را، ويز را، كاف زبر كا، ويز راك. ووضعنا عنك وزرك. وقف كلمة ووضعنا عنك وزرك. همزة لام زبر ال، لام زبر لا، ألا. ذال يا متزيد ذي، الذي. همزة نون زبر قاف زبر قا، ضاد زبر ضاء، الذي أنقض. ضاها زبر ضه، را زبر را، كاف زبر كا، ظهرك. الذي أنقض ظهرك. وقف كلمة الذي أنقض ظهرك. واو زبر وا، را زبر را، فا عين زبر فاع، ورفع، نون اللي زبرنا، ورفعنا. لام زبر لا، كاف زبر كا، ورفعنا لك. ذال كاف زي ذك، را زبر را، كاف زبر كا، ذكرك. ورفعنا لك ذكرك. وقف كي حالت में ورفعنا لك ذكرك. فا زر فا، همزة نون زر إن، فإن، نون زبرنا، فإن. ميم زر ما، عين لام زبر عل، معل، عين سين بش عس، مع العس. را زري، مع العسر. ياسين بش يس، راد وزبران، يسرا. فإن مع العسر يسرا. وقف كالد में فإن مع العسر يسرا. همزة نون زر إن، نون زبرنا، إن. ميم زر ما، عين لام زبر عل، معل، عين سين بش عس، را زري، إن مع العسر. ياسين بش يس، راد وزبران، يسرا. إن مع العسر يسرا. وقف کی حالت میں إن مع العسر يسرا. فازر فا، همزة زر إي، ذال ألي زبر ذا، فإذا. فازر فا، را غين زبر راغ، فراغ، تا زبر تا، فإذا فرغت. فا نون زبر فا، صاد با زبر صاب، فانصب. فإذا فرغت فانصب. وقف کی حالت میں بھی فإذا فرغت فانصب. وزر وا، همزة زر إي، لام كلا زبر لا، وإلى. ربا زبر رب، با زر بي، كاف زبر كا، وإلى ربك. فرا زبر فر، غين با زبر غب، فرغب. وإلى ربك فارغب. وقف کی حالت میں وإلى ربك فارغب. صدق الله العظيم. کل سے انشاءاللہ ہم سورۃ الضحیٰ پڑھیں گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔